في أول شيء شيء اسمه البراني فرانس هي الفرست أو البرايمري كيدني إت إز ذا بريكرسر أوف كيدني ديرايفد فروم ذا ميزودير بعدين بصير هاريجريشن بصير ميزونيفرون ويتش إز ذا سكندري كيدني and it is associated with two ducts, a mesonephric duct, a Wolfram duct, which will form the main genital tract, and the paramesonephric duct, the Mullerian duct, which will form the female genital tract. And then the ureteric buds and collecting system will grow from the mesonephric duct, the Wolfram duct, to stimulate the formation of the metanephron. So the ureter stimulates the kidney or the final kidney to grow, initial axis. Okay. The permanent kidney is stimulated by the ureteric pulse. The urine production usually will start at 10 weeks. The paramesonephric duct, as I mentioned, it will form the female genital tract, the Mullerian duct. And the mesonephric duct, the Wolfram duct, it will form the male genital tract. This regarding the upper urinary tract, the kidney and the ureter. Regarding the lower urinary tract, the cloacal subdivided into urogenital canal. Anteriorly and the anorectal canal posteriorly. Anorectal canal will form the rectum, while urogenital it will form the bladder and the upper part and the trigone. The trigone is completely separate from the bladder and it is completely embryologically different from the bladder. This is the bladder. The trigone is the area between the two ureteric orifices and the bladder neck. Have some more trigone. اللي ممكن يشوف معنا السيستوسكوبي بيشوف الترينجون الاريا تبعت اللايننج تبعتها is completely different from other part of the bladder. Okay, الترينجون هاي هي المنطقة اللي هي زي مثلث يعني between the two ureteric orifices and the bladder neck. نبلش بأول موضوع اللي هو الأندسندل تيستس. موضوع very common. نيجي أول شيء للإمبريولوجي. Usually the testis will form in the abdomen and then it will descend toward the scrotum. And he might become the scrotum from the beginning. Okay, so the first phase of the secretory descent will start at 7 to 8 weeks by the effect of Mullerian inhibiting substance. The second phase will see على الأسبوع 24-28 يعني تقريبا الشهر السابع أو الشهر الثامن under the influence of testosterone. So the descending of the testis depends on hormones and depends on the muscle of the abdomen عشان تعمل pressure and it will help by pressure to descend the testis down toward the scrotum. The incidence is 4 persons, so it's very common. يعني كل 100 طفل بينولد بتلاقي 3-4% عندهم and descend the testis. It's very important to diagnose it early. And if it is missed, يعني it can cause problem to the kids. So many من 3-4% 90% منهم they will descend by itself. 90% بينزلوا لحالهم على عمر سنة تطبيلهم. عشان هيك احنا بالعاده بنستنوا لعمر سنة. شو الكلاسيفيكيشن اوف كريبتوكيدزم اللي بتسمعوه مصطلح هتسمعوه كثير. يا اما بتكون ريتراكتايل بالعربي بسموها خصية نطاطة due to cremastic reflex او ectopic testis نسبتها 5% او undescended testis 95%. شو الفرق بيناتهم؟ نوضح فيهم هاي الصورة. الأندسندد تيستس بتكون بالنورمال باثوي يعني بتكون يا اما بالانترنال يا اما انترا ابدومينال يا اما بالانترنال رينك يا اما انسايد ذا انجوينال كانال او على الاكسترنال رينك او بالنيك اوف سكروتم يعني بتكون بالنورمال باثوي اوف ذا تستيكولار ديسنت اللي هي بتتبعها تيستس تو جو داون فروم ذا ابدومين توورد ذا سكروتم هاي بسموها أندسندد. اكتوبيك تيستس لا بتكون اوتسايد ذا نورمال باثوي يعني بالفيزيكال اكزامينيشن ما بتلاقيها بالنورمال باثوي يا اما بتلاقيها بالثاي مرات او بتلاقيها on the two testes on the same scrotum او بتلاقيها بالسوبرفيشال انجوينال باوتش which is the most common site of ectopic testis. Superficial انجوينال باوتش is the most common site of ectopic testis. الاكتوبيك تيستس والاندسند تيستس باي فيزيكال اكزامينيشن في عنا خيارين يا اما 20% ما بنحسهم you can't feel it أو 80% you can feel it and you can descend it down toward the scrotum بس أول ما ترفع إيدك عنها على طول بتطلع يعني ما بتبقى inside the scrotum بينما بالتركتايل
بالفيزيكال اكزامينيشن كيف بنميزها؟ انه يو كان ديسند داون توورد ذا سكروتم، اول ما ترفع ايدك عنها it will stay in the scrotum. لانه الريتراكتايلي ما بتكون المشكله بالتستيكل انها ديسند، بس بتكون في سترونج كريماتريك ريفلكس تبع السكروتم، فبصير في عندنا upward migration of the discus. Retractile usually no need to treat it, no need to do surgery. بينما الأندسندل والإنتوبيت you have to treat it at the age of 1 year. في بعض الكتب تحكي من 6 شهور إلى 18 شهر. بس it's better to send it down. لأنه discus usually function at temperature of 35. Inside the abdomen يكون temperature 37. So if you delay the descent of the discus, يكون function تبعها will be affected. Sometimes malignant change ممكن يصير فيها. So it is one of the risk factors of testicular cancer and descended discus. Risk factor preterm infants. لأنه حكينا second stage of testicular descent بتكون على الشهر السابع الثامن. فإذا إجى preterm قبل موعده بالعادة ما بكون مر بالsecond stage of testicular descent. Low birth weight أو twins أو إذا في family history of descended discus. Low birth weight لأنه بكون عندهم weak abdominal muscle. فما بكون في pressure كافي inside the abdomen to push the discus down toward the scrotum. The twins بالعادة لما بكونوا كمان low birth weight. الإتيولوجي يا أما بكون في عندنا anatomical abnormality أو endocrine abnormality. حكينا الـ endocrine abnormality اللي هي التستوستيرون اللي بتشتغل على second stage of testicular descent. أو malarian inhibiting substance that will work on the first stage of testicular descent. ممكن increase intra-abdominal pressure زي برومبيلي يكون عندهم deficiency of the abdominal wall muscle أو إذا في عندنا abnormality بالجبرنيكلام. شو هو الجبرنيكلام؟ الجبرنيكلام هو عبارة عن the structure that guide the testis down. على testis هاي testis connected proximally to spermatic cord وديستالي بكون في structure اسمه جبرنيكلام هو اللي بي guide the testis toward the scrotum. الجبرنيكلام الأصل attached to the scrotum. إذا صاروا attachment بالإنجوانال أريا testis رح تضعها بالإنجوانال أريا. فالجبرنيكلام هو structure that guide the testis to go down to the scrotum. فالأصل يكون له attachment يعني testis موصول لديستالي بالجبرنيكلام وبروكسيمالي بالسبرماتيك كورد. فإذا صار في abnormality بالجبرنيكلام التستس بتضعها موجودة بالإنجوانال أريا. Should complication if not treated, it increases the risk of testicular cancer, decreased fertility, increase the risk of testicular torsion. في ناس بيقولوا مش increase the risk of testicular torsion, بتقلل the incidence of detection of testicular torsion. يعني إذا جاك مريض ب testicular pain وكانت التستس in the scrotum very easy إنك تفحصه. بس إذا كان بالإنجوانال أريا very difficult إنك to detect testicular torsion in undescended testis. And also it will increase the risk of indirect inguinal hernia. Almost always, the undescended testis become associated in inguinal hernia, indirect inguinal hernia. يعني لأنه في عندهم بكون patent processes vaginalis. Okay. هلا إحنا بنحكي almost always, مش زي usually, مش زي less likely, زي most likely. هلا يعني المصطلحات لازم تعرفوهم عشان تعرفوا تحلوا مرات الMCQ بالكلينيكا. Almost always معناها 95% نسبة. Means they always, what are they more likely or most likely, okay? So almost always, يعني 95% من الأندسندل تستس لما نفتح عليها بنلاقي بالسبرماتيك كورد في بيتا بروسيسس فاجيناليس. الأصل هذا يصير له كلوجر عشان ما يخلي أي بويل أو أي فلويد تنزل توورد السكروتر، اوكي؟ الدايجنوستس باي فيزيكال إكزامينيشن is the most important. بنبلش من الأنتيريور سوبريور إليك سباين، بنعمل ميلكينج. By one hand, وننزل toward the inguinal hernia from anterior superior iliac spine toward the scrotum. ننزل obliquely. Usually, you will feel the distress. Your hand must be warm, and the patient must be in comfortable position. عشان تقدر تحسها. For non-bulbable, نسبة 20% نعمل MRI or laparoscopy. The management usually at the age of 6 to 18 months. نعمل إيش اسمه أوركيد وبيكسي اتفقنا أوركيد معها ديستس بيكسي تثبيت okay. This is regarding الأنتي الأندسندل ديستس كثير مهم تعرفوها
It's very common. You can tell about Ablusky or Leminosky. How to differentiate between undescended, ectopic, and retractile. شو الفروق بيناتهم شو العلاج؟ Okay. نيجي الموضوع الثاني اسمه antenatal hydronephrosis اللي هو ضخم بالكلية antenatally ما قبل الولادة. Is defined as the anterior posterior diameter of the renal pelvis is more than or equal to 5 millimeter. نسبتها تقريبا 6/10% 6/1000. 65% of them will resolve spontaneously. يعني 65% بتكون physiological. بضل 35% اللي هم بيكون في عندهم pathological abnormality. شو الكوزز؟ ممكن تكون transient hydronephrosis or physiological. اللي حكينا 65%. No need to treatment in these cases. اللي needs treatment لل 35 ممكن يكون PUG obstruction اللي هو انسداد بحوض الكلية بالعربي. أو VUR اللي هو reflux يعني ارتداد بولي. أو mega ureter بيكون الureter نفسه dilated بس ما في dilatation في الكدني. أو posterior urethral valve بيكون في valve موجود باليوريثرا فبيمنع اليورين يطلع فكلها بترتد على الكدني. أنا نمشي عليهم واحد واحد. PUG obstruction بيكون في narrowing بالرينال بالفيس اللي هو مكان التقاء اليوريتر مع الرينال بالفيس. PUG بالفي يوريتريك جنكشن obstruction. الجنكشن بين the ureter and renal pelvis بيكون obstructed فبيعمل dilatation بالكدني and the ureter and the renal pelvis بينما اليوريتر is normal. Okay. دائما بيكون في obstruction بيكون بيعمل dilatation above the level of obstruction. Okay. So PUG obstruction بيكون في عندنا obstruction بالجنكشن between the renal pelvis and the ureter. ال VUR هو ارتداد بولي بيكون العكس بيكون dilatation من اليوريتر toward the kidney. بكون في عنا grades رح نيجي عنهم الآن. في عنا mega ureter بكون بس اليوريتر is dilated بينما الكدني is not dilated. بس بحالة الreflux بحالة الobstruction كل شيء above the level of obstruction is dilated. بحالة الreflux بكون dilatation باليوريتر والكدني بينما mega ureter لا الكدني will be normal. الdilatation بكون بس باليوريتر عشان نسموها mega ureter. Okay. Posterior urethral valve بيكون only in male, is not in female. بيكون في valve موجود باليوريثرا فبيخليش اليوريثرا تفضي البول كامل فبصير في dilatation بالposterior urethra above the level of the valve. بصير في عند المريض urine retention, the bladder is full. بصير في dilatation in two ureters, in both ureters at the kidney. يعني زي الريفلوكس بصير. المانجمنت يوجوالي بروفلاكتيك انتيبايوتيك until the diagnosis will be established. Postnatal ultrasound usually will be done at the age of 6 weeks. ليش؟ لأنه بيكون في physiological diuresis بصير عند البيبي after delivery. ممكن هذا يميز لنا is this a physiological antenatal hydronephrosis or pathological. After 6 weeks if it persists you have to look for the cause. For treatment according to the cause. نيجي على واحد واحد الـ VUR. كثير كمان بيجينا الـ VUR. بالعادة it's more common in female, not in male. الـ presentation بالعادة بيجينا بـ failure to thrive أو بيجينا بـ recurrent urinary tract infection. مشكلة الـ congenital abnormality إنه signs و symptoms تبعتهم ما بتكونش يعني very clear. Okay. لأنه بيكون المريض هو عبارة عن baby فبكون presentation is not very clear. الـ VUR بالعربي هي ارتداد بولي. شو الباثو فيسيولوجي تبعتها؟ نيجي على الصورة عشان نشوف. في عنا two causes for VUR. في عنا primary VUR. في عنا secondary VUR. Secondary VUR there is a secondary cause بتسوي الريفلوكس. ايش يعني secondary cause؟ ممكن يكون زي ما حكينا في valve تمنع البلدر تفضي المثاني كامل فبصير البول يرتد على الكلية. او مريض عنده obstruction بالurethra due to stone, due to cancer, due to whatever. بتخليش المثانة تفضي البول كامل. فالبول لما يجمع بالمثانة بيصير يرتد على الكدني. Okay? This is the secondary cause of reflux. يعني في cause causing the reflux. Primary VUR معناها بتكون المشكلة بالvesicoureteric junction. بتكون المشكلة موجودة بالjunction between the VUR, vesico, مثانة, ureteric, junction اللي هو وجود الحالب او خروج الحالب من المثانه.
normally, and any normal person, ureter usually it will pass through the muscle in the bladder. يعني ureter ما بيفتح مباشرة in the lumen. لا, it will travel obliquely for a distance قبل ما يفتح جوا lumen تبعت البلادر. Normally, and any person, to prevent reflux, لازم يكون الراشي between the intramural length, يعني طول الحالب جوا المصل تبعت المثاني قبل ما يفتح جوا البلادر lumen, to ureteric diameter, قطر الحالب لازم تكون 5-1. يعني إذا كان هاي طولها 5 سنتي, لازم يكون طول قطر الحالب مش أكثر من 1 سنتي عشان تكون تعمل as a valve effect, ما يصيرش فيها reflux. إذا كانت الراشيو between, يعني إذا زادت عندنا diameter of ureter أو إذا قل الانترميورال length, بصير عندنا في شيء اسمه reflux. فهاي this is the primary VUR, بتكون عندنا البروبلم وين موجودة بالجنكشن between the vesico ureteric junction. تكون دخلت الحالب على المثانية يا إما قصيرة بتفوت بمسافة مش كتير كويسة جوا المصل تبعت البلدر, أو بيكون الحالب قطره واسع. فإذا اختلت الراشيو 5-1 بصير عندنا ريفلوكس. أوكي؟ خلينا نورجيكم هون. This is the normal ureteric opening. شوفوا كيف هيك احنا بنفوت بالمنظار بنشوف الureteric opening جوا البلدر as a slit-like زي شطة. إذا الدياميتر زاد بتبين as reflexing, تكون زي هول. فإذا زاد الدياميتر أو إذا قل اللينث جوا المصل intramural length, this can cause reflux. Okay. The classification primary or secondary is very important. إذا جاب حالة reflux in order to differentiate the primary or secondary. The treatment تختلف كليا إذا كان primary عن secondary. إذا كان primary you have to correct the ratio. إذا كان secondary, you have to treat the cause of reflux. Usually secondary is bilateral. نادر ما تشوف secondary unilateral. إنه بكون below the level of the bladder, فبعمل ارتداد على الجهتين. The primary, most likely it is unilateral. ممكن تكون bilateral, but most likely it is unilateral. The presentation is not specific. ممكن يجينا UTI, recurrent UTI, failure to swallow, vomiting. The investigation, we have to do urine analysis, urine culture, ultrasound, DIMSA scan, and RCUG. DIMSA scan, dimer capto-succinic acid, it is diagnostic test for renal scarring. يعني مريض عنده recurrent UTI, بدك تتأكد إنه صار في scarring. الكدني affected by the infection, تعملوا إيش اسمه DIMSA scan. It's a nuclear study. صورة نووية. الMCUG صار من تشوشن سيستيريوثروغرام بتشوفوها بالكتب باسم ثاني VCUG اللي هي Voiding Cystoerythrogram, هي عبارة عن Diagnostic Test for Reflux. يعني إذا إحنا نشخص الرفلكس بنعمل هاي الصورة. كيف نعملها؟ بكل بساطة نحط فورس كاتيتر, نحقن مادة ملونة, نخلي المريض يبول. During Voiding بنصوره. إذا في رفلكس بيبين عنا إنه الكونتراست صار تطلع على اليوريتر. عشان هيك احنا بنسميها ميكتورشن سيستيريوثروغرام. ميكتورشن اللي هو تصوير اثناء التبول, سيستو مثانه, يوريثرا الاحليل, جرام صوره. اسمها ثاني فويدنج سيستيريوثروغرام, نفس الشيء انك تصور المريض دورينج فويدنج. ليش تصور دورينج فويدنج؟ عشان دورينج فويدنج ات كان انماسك اني ريفلكس, لانه بزيد البريشر جوا المثانه, فاذا في اني ريفلكس ببين معك. اوكي, الأصل during voiding ما يكون في reflux عند normal person. شو the grades of reflux؟ يعني grade 1 بكون عندنا المادة الملونة تطلع بالureter بس ما توصل حديد الكدني. grade 2 توصل للكدني بس فيش dilatation بالكدني, يعني بكون بالureter والكدني بس ما توصل ما فيها dilatation. grade 3 بكون في واصل للureter والكدني مع mild dilatation, يعني convert high high في dilatation. Grade 4 بكون moderate dilatation, بكون في coming of the fornices of the kidney, هاي تكون acute, هاي تكون زي blunt. Grade 5 بكون tortuous, الureter بكون more dilated, بكون tortuous. شو المانجمنت؟ شو المانجمنت تبعت الـ VR؟ في عم يسأل؟ ايش المانجمنت يوجوالي؟
prophylactic antibiotic, usually grade 1 to grade 3 treatment conservatively مع العمر بتحسن لأنه الانترانيورال لينك مع العمر راح تزيد مع نمو الطفل الانترانيورال لينك في الأوفيوريت راح تزيد فالراتيو بتتحسن فيوجوالي we will treat grade 1 to grade 3 conservatively by giving the patient prophylactic antibiotic surgery indication تبعها إذا كان high grade reflux يعني grade 4 or 5 أو إذا كان في عندنا recurrent UTI despite prophylactic antibiotic يعني مريض عنده أقل من grade 4 بس مع البروفلاكتيك antibiotic أنت ماشي عليها مثلا عنده recurrent UTI ساعتها you have to treat التريتمنت زي ما حكينا إذا كان secondary you have to treat the cause إذا كانت primary you have either to shorten the urethric diameter أو to elongate the intranural link فهي بتعمل re-implantation يعني بتطول طول الحالب جوا المصل تبعت البدر أو بتعمل narrowing للurethric orifice عن طريق injection of bulking agent شوفوا كيف هاي bulking agent هاي urethric orifice احنا بنصدرها بفوت بميدل نحقن مادة بضلها جوا المصل أو جوا اليوم تبعت البدر وبتعمل narrowing للurethric orifice فبتقلل الراتيو بدل مثلا تكون 5 to 2 بصير 5 to 1 اوكي او نعمل open surgery بنحرر الحالب ونعيد زراعته جوا المثانه يعني بنطول طول الحالب اللي جوا المصل تبعت المثانه نيجي على الدوبلكس كيدني الدوبلكس كيدني هو كومون كمان نسبته تقريبا 3% دوبلكس كيدني معناها مريض مش مريض هو يعني في عنده two kidneys in one side في عنده two kidneys بكونوا in one side وفي one kidney in the other side we have two types في عنده complete وفي عنده incomplete هلا incomplete two kidneys أو two meiotes هنحكي بيطلعوا بتو renal pelvis two ureters, بس بعدين بتحدو as one ureter and they will open as one ureter in the bladder. Okay? Incomplete لا. Complete بطلعوا as two meiotes or two kidneys, two renal pelvis, two ureters, بضلهم two ureters وبفتحوا as two ureteric orifice in the same side. وال other side بكون فيها one ureteric orifice. يعني لما تفوت بالسيستوسكوب بتلاقي three ureteric orifices. Okay? طيب راح نشرح لكم عن هذا الرول اللي هو ويجر مير رول راح اشرح لكم اياه وراح احكي لكم الاشياء اللي مهم انكم تعرفوا هذا الرول بينطبق على المريض اللي عنده دوبلكس كيدني كومبليت يعني تو يوريتريك اورفيسز اون ذا سيم سايد اوف ذا بلادر اوكي هلا هذا الرول شو حكى بحكي لك انه الابر مايوتي اليوريتر تبعها يوجوالي هلا كومبير انا احكي لكم ابر مايوتي كومبير لهاي لما احكي لكم لور مايوتي هاي كومبير لهاي اوكي فالابر مايوتي هاي اليوريتريك اورفيس تبعها بيفتح يوجوالي لور اند ميديال كومبير تو ذا لور يوريتر لور مايوتي يعني الابر مايوتي اليوريتر تبعها بيفتح لور مقارنة لهاي and more medial واللور مويتي اليوريتر تبعها بيفتح مقارنة لهاي upper and lateral فوق and lateral اوكي okay. upper and lateral طب شو معنى هذا الاشي مهمة هاي الرول لانه مرضى الدوبلكس كيدني بيجونا بي pathological problem شو هو pathological problem اللي بيجي هلا الابر مويتي الابر مويتي اليوريتر تبعها وين بيفتح lower and medial for more likely to be obstructed هلا مش هنكون انتم ماشيين معي النورمال هون بيناتهم يعني لا هاي نورمال ولا هاي نورمال النورمال تيجي هون فهاي upper and lateral وهاي lower and medial so الابر مويتي اليوريتر تبعها بيفتح lower and medial so more likely to be obstructed ليش؟ لانه لينكت طويل الانترميورال يوريتر بكون كثير طويل الانترميورال يوريتر جوا المثانه تبعت
المريض. بينما العكس صحيح، اللور مويتي يوريت الطرح وين بيفتح؟ أبر عند الأترس، so more likely to be ايش؟ بكون reflexing. يعني إذا إجانا واحد عنده سؤال بالأمسك يو صحيح. إذا كانت إذا العسل يطلع نسجلك بس مصغير. إذا كان في عندنا الأبر مويتي so more likely to be ايش تكون يا عمر؟ أبر مويتي شو بتكون؟ وبسركتت والأبر مويتي شو بتفتح؟ لا ترى ريفلكسنج سهل صح؟ وعرفنا ليش ممكن تكون وبسركتت وشو ممكن تكون ايش؟ ريفلكسنج. النور هاي نورمال والهاي نورمال، النورمال بيناتهم يعني هاي داخل زيادة الأبر مويتي تكون داخل زيادة انترميورال لينك عشان يصير فيها اوبستراكشن ومرات يوريتروس هيل. واللور مويتي بتكون الانترميورال لينك تبعها قصير فبصير فيها ريفلكس. ماشي؟ مفهومه؟ هاي رول قاعده يعني دائما بتكون موجوده. يعني اذا المريض عنده ريفلكس بتتبع هاي القاعده. يعني لو جبنا لك ممكن نجيب لك سؤال بالام سي كيو زي هيك انه one of the following is incorrect. الابر مويتي ان دبل كيدني از ريفلكسنج، الابر مويتي از obstructed، the lower moiety is obstructed. كل جواب واحد صحيح، okay؟ بس بتبع هاي القاعدة. إذا فهمتوها بتعرف جواب السؤال، okay؟ نيجي أتوقع للموضوع القبل الأخير اللي هو البي والجا obstruction. موضوع كثير مهم is more common in men. إذا الرفلكس more common in female. البي والجا obstruction more common in men. الإثيولوجي تبعها most common ممكن يكون intrinsic ممكن يكون extrinsic pressure obstruction. Most common cause of PUGL obstruction is abdominal visit, extrinsic compression. شو كيف؟ بكون في عندنا abnormal vasculature للكيدني تيجي above the junction بتعمل pressure على junction فبتعمل extrinsic compression فبتصير في عندنا obstruction between the ureter and renal bilis. فإحنا شو بنسوي بالعملية؟ بنقص الureter من هون ونقص الرينال بيلس من هون ونحطهم anterior to the visit. بس ما بنقص الفيزل لأنك بتعمل اسكيميا للكدني، جزء من الكدني بصير فيها اسكيميا. فبنقص اليوريتر بنقص الرينال بلس بنحطهم anterior to the فيزل عشان ما يصيرش في عندهم البرشر على الرينال بلس. The presentation ممكن يجينا بريكرنت يو تي اي، مشان هيك الريكرنت يو تي اي is very important انك تشخصها بالصغار. لأنه في إذا كان ريكرنت يو تي اي دائما حكينا you have to look for the cause. You have to look for the cause. ممكن يكون VUR، ممكن يكون PUJ obstruction. So recurrent UTI you have to take it seriously لأنه خاصة الأطفال ممكن عندهم يكون congenital abnormality. طيب ممكن يجي abdominal mass لأنه في hydronephrosis. ممكن يجينا بهيماتوريا. شو diagnostic test MAGI 3؟ حاب أحكي لكم شوية عن MAGI 3 وعن الدمسة سكان ممكن شوية إنه تحتاجوهم أو يعني تنسأل عنه بالاتحاد. هلأ الماجي 3 والدي تي بي اي والدمسة سكان هي صور نووية مش صور شعاعية، صور نووية طب نووي يسموه. يعني احنا نحضر مريض مادة ونصور صورة اللي هي طب نووي يسموها. الدمسة سكان it is a static image يعني هي بس بتبين لك الاناتومي أو الكدني، ما بتبين لك الفانكشن أو الكدني. يعني بتبين لك في سكار ولا لا، في كدني ولا ما فيش كدني، في باي بوف كيدنيز ولا فيش بوف كيدنيز. لانه احنا بنعطي ماده نوويه ونتصور المريض ونشوف اذا اخذت الكدني الماده معناها الكدني موجوده، اذا فيها ديفكت بسيط معناها فيها سكارينج، اذا مش ماخذيتها معناها نون فانكشنينج كيدني او مش موجوده. فهاي هي الدمسة سكان اللي حكينا عنها. مش راح احكي اكثر من هيك عن الدمسة سكان، بس راح احكي لكم عن الماجي 3 والدي تي بي اي. ماجي 3 والدي تي بي اي نفس الشيء، بنعطي ماده نوويه ولكن هم دي ار دايناميك ستاديز. دايناميك ستاديز يعني ما بتطلع على الاناتومي تبع الكدني لحالها، تعطيك الفانكشن اوف الكدني، كيف تدرس لك كيف الاكسكريشن اوف الكدني، كيف تاخذ الماده كيف تعملها اكسكريشن. اوكي سو ماجي 3 از ذا دايجنوستيك تيست اوف بي يو جي. سو ام سي يو جي دايجنوستيك تيست اوف ريفلكس، ديمسا سكان دايجنوستيك تيست اوف سكارينج تو لوك فور رينال سكار، سي تي سكان وذاوت كونتراست دايجنوستيك تيست فور ذا ستون، سي تي سكان وذ كونتراست دايجنوستيك تيست فور ابسس cancer or hematuria. MAGI 3 is diagnostic test for PUJ.
Normally, عند any person who's normal, بالعطينا المادة النووية المادة 3 أو DTPA وصورنا صورة العصر يصير في عندنا uptake after تقريبا 2 minutes توصل بيك ويصير في excretion. هذا normal. Okay. إذا أنت بدك تشخص obstruction أو POJ تعملوا مادة 3 بكونش زي هيك الكيرف. كيف بكون الكيرف زي هيك؟ شوف دائما في 2 kidneys. Okay. One of right كان أزرق والليفت لونها gray. شوفوا هون الرايت كيدني او وات ايفر ذس كيدني يعني هاي ذس از ذا نورمال كيدني اخذت الكونتراست وصلت للبيك صارت اكسكريشن شوز نورمال الاذر كيدني لا اخذت كونتراست واكيوميليتد الكونتراست عندنا طبعا كده غلط تزيد ما صار في اكسكريشن سو ذس نو ذس مينز انه ذير از ان اوبستراكشن اخذت الكونتراست وما حصلها اي اكسكريشن اوكي So, the diagnostic test هو بالماجي 3. المانجمنت you have to do by your glass. إذا ما حكينا نبص الحالة تحت وبعد فوق بعد ما يتخليطهم. البوستيريور يوريثرال فالف هي عبارة عن فالف موجود بالبوستيريور يوريثرال. It's only in male, it's not in female. وبعمل dilatation above it. يعني بيعمل dilatation بالبوستيريور يوريثرال بالبلادر وبعمل bilateral reflux. لأنه بيعمل زي obstruction. خليش مثلاً تطلع طبع البول فبعمل ارتداد بولي وبصير البول يطلع above it. Treatment you have to treat the valve number sectional valve هذا الفالف. شوفوا هاي الMCUG عم حقتنا عدة هيك normal بيننا البلدر بيننا اليوريثرا بس ما يكونش عندنا reflux. Okay نفس الشيء هون هاي اليوريثرا هاي البلدر ما يكونش عندنا reflux. شوفوا الحالة الMCUG الفالف. شوف كيف بين الفالف هاي اليوريثرا. هاي في هنا في منطقة نارو اللي هي منطقة الفالف بعد نشوف above the level of the valve صار dilated urethra و dilated bladder و لو صورك فوق بتبين عندنا bilateral ureter يعني بكون في عندنا reflux اوكي فهاي it is posterior urethral valve لانه موجود في posterior urethra treatment prophylactic antibiotic و نعمل resection للvalve لانه شايفين هاي الفالف هون موجود نعمل resection للشيبه اخر موضوع الهايبوسبيديوس الهايبوسبيديوس هي عبارة عن abnormality in the opening of the urinary meatus urethral meatus normally تكون على tip of glands veins بالهايبوسبيديوس تكون موجودة ventrally يعني on the anterior aspect of the veins الابسبيديوس لا بتكون on the dorsal aspect ورجيكوا الصور مشان تشوفوها so this is the hypospadias normally تكون هون الopening hypospadias تكون ventrally on the ventral aspect of the penis والibispadias تكون on the dorsal aspect of the penis الibispadias is very rare نادر ما تشوفها usually associated with other congenital abnormality يكون عندهم severe congenital abnormality يعني هي عبارة عن syndrome أكثر من congenital الhypospadias نشوفها common ممكن تكون anterior يعني تكون قريبة على normal opening ممكن تكون in the middle ممكن تكون posterior Very difficult to treat. Okay. The etiology: complete closure of urethral fold, for abnormality with open closure. Treatment usually, at 6 to 18 شهر. Usually we don't do circumcision in the malignant hypospadias, and ممكن الفورسكان استخدمه في advancement of the urethral opening. يعني أعمل زي تيوب عشان أقرب فتحة البول لموقع طبيعي. This is very rare. خلصنا المحاضرة الأولى في حدا عنده سؤال نستقبل أسئلة خمس دقائق بعدين تفضل بعدين خمس دقائق نروح الاستراحة بعدين نبلش المحاضرة الثانية hypospadias هي abnormal opening بتكون so it affect or sometimes it can cause stricture بصير عنده stricture مريض فبصير عنده difficulty in voiding الشغلة الأولى الشغلة الثانية ممكن يأثر على fertility لأنه ممكن يأثر كمان على the excretion of seminal fluids بالأبد طول okay So sometimes it would be very narrow. Grade 1 VUR بكون مش dilated كثير اليوريتر. الميجا يوريتر بكون usually dilated. يعني اليوريتر بكون صحيح حاله dilated بالجهتين بس بال VUR بكون minimal dilatation. بالميجا يوريتر usually dilated. نعم. PUJ ممكن ينقطع مثلا البسل اللي بيسوى منه الشيء
هلا مرات بصير معنا بالغلط احنا بنقصه مرات ما نقدرش الا لازم نقصه. هلا بهيك حالات بصير في اسكيميا بالكدني اللي سبلايد بمش كل الكدني طبعا بكون في اكثر من ارتري سبلايد باي ذس ارتري از نوت بيج بروبلم بس سام تايمز يس بس احنا ويل تراي تو بريزرف بس سام تايمز ات ويل بي كاتيت يعني مرات ما نضطر الا نقصه بصير في اسكيميا تقريبا 30% من الكدني بس ات ويل بي كومبنسيت باي ذا اذر بارتس اوف ذا كدني. بتنسى دكتور النيوكليال النيوكليار ماتيريال بحقنها في البلود عادي؟ يس انترافينس. طيب ليه ما حقن كونتراست يعني؟ لانه الديتكشن تبعها والاكسكريشن والكاميرا اللي بتصور جاما كاميرا هي بتدكت اول نيوكليار ماتيريال مش زي الاكس راي العادي. طب سي تي ما يعني بحط كونتراست على سي تي وبشوف الفلتريشن صحيح بس ما بتبين كان زي هيك كيرفات بتبين انه ترسم لك رسم الكدني بس ما بتبين كاش قديش الفسيولوجي يعني قديش بعد 2 minutes 3 minutes صار اكسكريشن يعني السي تي والكونتراست ترسم لك رسم بس ما بتبين لك فسيولوجي هاي بتبين لك فسيولوجي ترسم لك كيرفز بتبين لك after 1 minute 2 minutes صار اكسكريشن ولا ما صارش اكسكريشن قديش صار اكيوميليشن ولا ما صارش اكيوميليشن ما بتعطيك ارقام السي تي بس ترسم لك صور. نعم اخر سؤال علي صوتك شيء كمان للإيش دي تي بي إيه شباب نفس الشيء هسا ما قلت لي دي تي بي إيه للبي يو جي بديش الطلاب راعوا بديش أعطيكم معلومات زيادة بس في فرق بيناتهم الماجي 3 is safer than دي تي بي إيه الماجي 3 is filtrated by or excreted by tubules دي تي بي إيه is secreted by glomerulus فأنت إذا مريض عندك kidney impairment الأصل تعطيه شيء secreted by tubule أحسن من الميوريوس عشان تحفظوها ماجي 3 فيها جي فإذا secreted مش by glomerulus اللي فيها جي لا by tubule دي تي بي إيه فيها تي فتبقى secreted by شيء بيو جي مش تي اللي هو glomerulus أوكي يعني عكس بعض فماجي 3 يعني احفظ ماجي مش هيك تحفظها يعني بس ماجي 3 safer than دي تي بي إيه حكيت لك ليش إنه الماجستين is excreted by tubules ما بتنفع الجلوميروس ال DCP is excreted by الجلوميروس so it can affect the glomerular function. آخر سؤال بالنسبة للراتيو 5 إلى 1 لطول اليوريكا داخل المدار نعم القطر كل ما زاد كل ما قل الطول بصير انجري فاكس صح؟ نعم بس إذا زاد لا بصير مستركشن بصير مستركشن نعم نعم آخر سؤال نعم هلا هو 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 شوف احكي لك يعني طالب سنه رابعه بحبش ادخله بمتاهات اللي هي اللي فيها هنحكي اراء هلا اذا بدك تيجي للصحيح بدي احكي لك صحيح من 6 شهر ل 18 شهر هلا هو رينج واسع هلا بيختلف هلا مثلا اجاني مريض على 6 شهر فحصته كانت statistical is atrophied statistic is very high انا بعمل له عمليه مباشره على 6 شهر إجاني مريض على عمر مثلاً 10 أشهر التستس is good size التستس is very close to go down واصل عند الإكسترنال رينج بستنى عليه للسنة أو ممكن أستنى عليه للسنة نص فبتعتمد على المريض هلأ واحد عنده التستيكل على 7 أشهر أو على 6 أشهر موجود على الإنترنال رينج هاي نو وينها تنزل لحالها إحنا إيش بنستنى لعمر 12 شهر لأنه البيبي لما يكبر أول ما يولد البيبي الإنترنال رينج والإكسترنال رينج بكون مع بعض فيش الوان مكان الأصغر مع لما يطول التستس ممكن تأخذ طول فتنزل لحالها الهدف من انه نستنى انه نجنب المريض عمليا انه 90% تنزل لحالها هلا اذا اجاني مريض وعلى 6 اشهر موجود على الانترنال رينج وات ستارتد تو بي اتروفايد اي ويل اوبريت ايميديتلي بس اذا اجاني مريض على عمر حتى سنه وانا شايف على الاكسترنال رينج بقدر انزلها وجود سايز ممكن استنى على 18 شهر سو ات از وايد رينج مش مطلوب منك طالب باور انك تعرف هيك التفاصيل بس يعني هذا هو سبب الوايد رينج من 6 اشهر ل 18 شهر طيب ناخذ الصراحة 5 دقائق داخل الغرفة إلى الواحد يشتري كاسة مية أو شيء وعشان تبلش مباشرة بيجي المحاضرة بعديها أوكي بفضل إنه حد يشطع كثير فراح يصير بعدنا نرفيكم يعني على الثنتين والثلاث راح أبلش أوكي مش ضاريين هذول العكس ضاريين إنه هاي أبر بيصير بها obstruction صح؟ هون الأبر هون صار فيها reflux. لا هاي الأبر وين فاتحة؟ lower and medium. هاي الأبر ماشي هيك راح lower and medium صار فيها reflux. لا